نخل الزلوات عركة مازناي كتلوت وربلي تحزاتي وربلي تقباتي وربلي سنادو تنبع الواري وثرو نخل الزلوات نوس فرسة وعناق خفة عركة مزناي سحلنا تموت شمله بيت قناي ودم بسنبلاي وبلا فانوسة ما أزناتناي ترمعني عزبالة صفالة وقنبلة قايم وزب حمري عيناي زمان قنبلة فانوسة بالكامور زغوركم تخاذلت مدبات صحافاش إيرترا يوهانا انقع مبل 3 عامت على تلدت نصنت هاجرنا إيرترا أبصحكم أبصحنا بمغنيات لبلا كورونا فيروس مبل 3 عامت سنبلنا صنتنا كم تنزحلف عامتنا صنت نقول هزبي بزساتف أي خونيو نازا أبقمة مئتاو دم صحافاش إيرترا كابلو مزجمر فلي مدلوايتا قريبات لكم زلا حدا غابو كاب مزاقبت مدار كبر بريزنت إسياس أفوركي نمزخاخر معالتا ونابغم كان بولينا نلومينا بشعنج عتم 9 نهم نسكم شعنج عتم 9 معتنا صنتنا 24 قنبت سنبت معلتها تخبيرة أبحث مسكرم تعدي من نبر إرتراوي زو اسمعونا قرقودا وتقعيت بقلات زقلت سايكونان سكن اسمعيو هو نسمعكم وين يمثل نمو خانو نزحيا سمعي زفتر انتايو فقرنا صنت كم تبلنا عين طرطرم اسكا كان مدار كبر بريزنت سياسة فورك المزاخري نبض قرب ما كنا نساغركم زغبركم عقايشن عدوماتن ناز قداماي تنبل حرنتنا ختدمغون عب حاقوسنا برهانا نختساتفو ادمينا اخبيركم منصعكم لباو مسغانا نقربكو نهزب إيرتران فتوتون انقوع ابزي ابصحنا كبل افقدلي لومي نبعلو زلنا اقاطامي دحرنا 100 عامت مجزاتاوي سقيات نمجمريا غزي اب تاريخ حزب إيرترا دحر حاد عامت ناي سلامن قسانتن اوان زخبر مهلاو عبين عزوزني ناي بحقي نحاد ملو زمن ترجسناينا كساب شحنت 940 حدن نحمس عامتات تحت مجزاتي إيطاليا أبجزء مريتنا قوانوتن تحت سبن قوينا حالفنا يو دهر خلاي كوينات عالم نعسر تتات عامتات مثلنا نرسو الثانيين ناصنتن كنركب زقباء أب تحت مجزات إنجليز كابنا صنتنا تغلفنا مريرنا بوليتيكاو ديتن شبران عنوتن وانا حالفنا أب تحت دحورات جزات إثيوبيا ببارنت كنقرن تبين لنا أيتم بركخنان كساب برتاو قال سز جمر حزبنا بيوه امنت بوليتيكاو مسلاتو بسلاماو منقدن مرققات اب حمساتات زرعيو تقاومون نمحبر سب عالم كسمعو زفتنة اوياتن بعاطفا مقرفتن شبران سرعات هايلة سلاتي بتحدوغن محبر سب عالم نساوعيت حزب إيرترا بزستحقرون بتخالي حزب إيرترا بقوانو مسلون سلامن كالرقاقت عدل اي رخبن حزب إيرترا جن اي تحللن بعاطفا مقرفتن سكياتن كونه
ናይ ዓለም ምስትሕቃር መሰላቱን ምርግጋጽ ካለ ኣማራጺታት ስለዝተዓጽዎ ጠበንጃ ኸልዕል ተገዲዱ ናብ ዕጥቃዊ ቃልሱ ኣብ ምእታው ን30 ዓመታት ብዘይ ምስልካይ መዳርግቲ ዘይብሉ ቃልሲ ኣካይዱ ሓርነቱ ከም ዝጭብጥ ኮይኑ እዩ ቃልሲ ህዝቢ ኤርትራ መዳርግቲ የብሉን ክበሃልን ከሎ ስለ ዝበሃልን ንጃህራን ኣይኮነን ከም ካልኦት በሓደ ወይ በኻልእ ርእሲ ሓያል ይኹን መንግስታት ፖለቲካውን ፍናናውን ምትብባዕ እናረኸበ ናይ ኣጽዋርን ንዋትን ገንዘብን ሓገዝ እናተገብረሉ ተቃሊሱ ኣይተዓወተን በአንጻሩ እቲ ብፍቕዲ ኣዝዩ ውሑድ ህዝቢ ኤርትራ ብጥራሕ ኢዱ አንጻር ገዚፍ ዓቅምታት ዝነበሮም መግዛእታዊ ስርዓታት ኃይለ ሥላሴን መንግስቱን እና ተበራረዩ ዝሓገዝዎም ርእሰ ሓያላንን መሻርክቶምን መኪቱ እዩ ህዝቢ ኤርትራ ኣብ ፍርያምን መሕብኢ ጫካታት ዘለዎን ሃገር ዘይኮነ ኣብ ኃይሊ እሳት መግዛእትን ብደርቅን ዝባደመት ቀላጥን ናይ ኣኻውሕን መሬት ተቃሊሱ ይተዓዊቱ ህዝቢ ኤርትራ ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ብጽፍሩና ዓየየ ብጅግንነት መሰታ ዘይብሉ መስዋዕትና ከፈለ ንጸላእቱ ገጢሙ ኣጽዋሮም እናመንጠለ ብትዕግስትን ብተጻዋርነትን ን30 ዓመታት ተጓዒዙ ኣብዝሎም ነብዕሎ ዘለና ሰላምን ሓርነትን ክበጽሕ ዝኽኣለ ሓርነቱ ዘረጋገጠ ባዕሉን ብድሩት ዓቕሙን እዩ እቲ ሓቂ እዚ ስለ ዝኾነ ህዝቢ ኤርትራ ልዕሊ ዝኾነ ካልእ ህዝቢ ሰላም ስለ ዘስተማቕር ዕረፍትን ሰላምን ዝግብኦ እዩ ዕረፍትን ሰላምን ጥራይ ዘይኮነ እቲ ዝበደሎ ማሕበረሰብ ዓለም ክይኽሕሶን ክሕግዞን ፖለቲካውን ሕልናውን ግዴቱ እዩ ዝኸበርኩምን ዝኸበርክንን ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ናይ 50 ዓመታት ቃልሲ ድልየቱ ንናጽነት ብዘይወላውል ኣረጋጊጹ ሙሉእ ሓርነት መሬቱ ብግብሪ እኳ እንተዓመመ ንውዱእ ነገር ሕጋውን ታሪኻውን መዛዘምም እንትኽግበረሉ ነቲ ዝተረጋገጸ ነገር ደጊምካ ብድምፂ ህዝቢ ከም ዝረጋገጽ ንምግባር ረፈረንዱም ክካየድ ቅድሚ 11 ዓመታት ኣሚሙ ዓሚ ድሕሪ ሙሉእ ሓርነት ገዚያዊ መንግስቲ ኤርትራ ምስ ቆመ እቲ ዝካየድ ረፈረንዱም ድሕሪ 2 ዓመታት ክትግበር ይወሲኑ እቲ ዝካየድ ረፈረንዱም ሓራን ርትዓውን ከም ዝኸውን ዘጠራጥር እኳ እንተዘየልቦ ብሕጋዊ ኣገባብ ፍሉጥን ምዕሩግን እንትኸውን ንዕኡ ዝምልከት ሕጊ ተኣውጁ ብመሰረት እቲ ኣዋጅ ኮሚሽን ቆይሙ ወግዓዊ ስርሑ ጀሚሩ ኣሎ ኣብዛ ተሪፋ ዘላ ዓመት መስርሕ ምክያድ ረፈረንዱም ብግቡእ ተሰላሲሉ ንዓመታ ከምዚ እዋን ኣብ ውፅኢት ናይቲ ረፈረንዱም ዝዓበየ በዓል ክግበር ከዓ ህዝቢ ኤርትራን ዓለምን ብሃረርታ ዝጽበይዎ ዘለዉ እዩ ሞሳን ክብርን ነቶም ነዚ ሓርነትን ሰላምን ንምምጻእ ብጅግንነት ወዲቖም ዝተረፉ ሓርበኛታት ዝኸበርኩም ተኸታተልቲ ድምፂ ሓፋሽ ኤርትራ ኣብታ ለይቲ ህዝቢ ኤርትራ ፈታዊ ሓርነት ምዃኑ ብተግባር ኣረጋጊጹ ህዝቢ ኤርትራ ምዛ ታሪኻዊት መዓልቲ ናጽነት ዓሚቕ ልባዊ ምትእስሳርን ፍቕርን ከም ዘለዎ ኣመስኪሩ ኩሎም እቶም ብህዝቢ ኤርትራ ዝጠራጠሩ ዘየዳግም መልሲ ረኺቦም ህዝብና ኣብ ኣከባብራ እዚ ዓቢ መዓልቲ ዘርኣዮ ተሓጓስን ፍስሓን ንኹሎም ዕድማት ወጻእተኛታት ዘደንጸውን ነይሩ ብኻልእ ወገን እውን ህዝቢ ኤርትራ ነቲ ጉዕዞ መናእሲ ሃገር ብትብዓት ብርእሰ ተኣማንነትን ርእሰ ምርኮሳን ከሰላስሎ ኣድላይ መስዋዕት ንምኽፋል ድሉው ምዃኑ ዘነጸረ ነይሩ እንሆ ድማ ድሕሪ 29 ዓመት ወትሩ ንኹሉ ድልዋት ኣብ ትሕቲ ዝብል ቴማ መበል 30 ዓመት ተረኺብና ዕልል በላ ማኔታት